بھئی دعا نہیں قبول ہوندی، تے اونوں پھر کوشش کرݨا چاہیدا ہے کہ یا رسول اللہ، ساݙے کول کوئی غلطی تھئی ہے، یا رسول اللہ، ساکوں معاف کر ݙیو۔ اللہ نے جو آکھ ݙتے، تہاݙے کول کوئی گناہ تھیوے تے میری محبوب دی بارگاہ وچ آ ونڄو۔ اینجی ڳل۔ حضرت صاحب نے آکھیا تے اینجی ڳل ہے۔ تے ول اتھوں آکھو، یا رسول اللہ، ہݨ ساݙے کول تھی جو ڳئی غلطی، ساکوں معاف کر ݙیو۔ جیکوں سجدے دی توفیق نہیں ملدی، اوکوں چاہیدا استغفار کرے، توبہ کرے کہ مالک ساکوں سجدے دی توفیق ݙے ݙے۔ جیکوں اللہ سݙے اپݨے گھر، او نہ آوے، تھی سڳدے؟ جیکوں اللہ نہ سݙے، جیڑھا نہ ونڄے، ول اوکوں رووݨا وی چاہیدا ہے کہ نہیں چاہیدا؟ چاہیدا ہے نا؟ تے کوشش کیتا کرو، اپݨے آنسو رب دی بارگاہ چ وہائے کرو۔ میں قبر اندھیری میں، میں قبر اندھیری میں، گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ۔ جنہاں جنہاں دی قبر اندھیری ہے، جے سرکار دے آؤݨ دی خوشخبری لیݨا چاہندا ہے، بلاݨا چاہندا ہے، تے اے مل کے پڑھے۔ اے تے دعا ہے، اینوں تے دعا آہدے نے، اور اینوں کی آہدے نے؟ اینوں تے دعا آہدے نے، یا رسول اللہ، میری قبر اندھیری ہے، اور روشنی وی تہاں کرݨی ہے، تے مہربانی فرماؤ، آ جاؤ۔ اینوں ہی آہدے نے نا۔ نال پڑھ کے شعر پڑھو، آخری شعر، پھر اس توں بعد کوشش کراں گا جے تھوڑی جہی گفتگو ہے، پھر حضرت صاحب نوں وی ٹائم ماشاءاللہ ملسی، اور حضرت صاحب کوئی، میں تے پتہ ہے خطیب بݨݨ دا ساݙا تے ہے کوئی نہ، ساݙا سبق سݨاوݨ واسطے ٻیٹھے ہیں، تے بھراواں دی اصلاح واسطے ٻیٹھے ہیں کہ یارو اصلاح تھی ونڄے تے اچھی ہے، اصلاح تھی ونڄے اے اچھی ہے۔ میکوں اے ݙسو، ایندے وچ میں جگت شگت ماری ہے؟ جتنی دیر دا ٻیٹھا، ایہو آہدا ٻیٹھا نا، سرکار کوں مننا ضرور ہے، ہݨ سرکار دی منیے۔ ایہو آہدا ٻیٹھا نا کہ یار رل کے سرکار دی منیے، پھر مزہ بڑا آسی۔ جے سرکار کوں منیندے رہ، جیویں کافراں منیندے رہ ڳئے، سچے وی ہن، امانت دار وی ہن، انج نے، انج نے۔ اساں وی کلمہ پڑھ کے آکھیا ساݙے نبی سچے نے، پل صراط تے ساݙی سفارش وی کریسن، لنگھویسن ہی سہی، قیامت الجوار وی ہر شے نہیں کرویسن۔ پر یار سرکار دی منیے تے سہی نا، جیڑھا منہ ونڄ کے ݙکھاوݨے، منہ ونڄ کے ݙکھاوݨے۔ او یارو، اڄ کل دے دنیا دے مہمان کہیں دے گھر ونڄے خالی ہتھ نہیں ویندا یار، میکوں شرم آندی ہے۔ توں قبر اچ خالی ہتھ بھڄ پوسیں یار، اتھاں نہیں آندی شرم؟ اتھاں وی تے کرݨی چاہیدی ہے نا شرم، کہ نہیں کرݨی چاہیدی؟ اساں ݙیکھو، اے گھر ݙیکھو، بڑے نا نواں بݨے ماشاءاللہ۔ اے گھر دی افتتاح دی محفل ہے اڄ، سرکار دا میلاد مصطفیٰ۔ تے میرے نال رابطہ ہویا سی، آہدے ہن کہ چلو ربیع الاول وچ منا گھنسوں۔ میں کہا ٹھیک ہے۔ اچھا، ہݨ ایں گھر دے وچ راہوݨ واسطے کتنی محنت کرݨی پئی ہے، کتنی محنت کرݨی پئی ہے۔ اچھا، جنہیں مکان بݨ ڳئے، سارا کجھ تھی ڳیا، اندر والا اندھارے ہن، اندر لائٹ دا وی روشنی کرݨی پئی ہے نا، کہ نہیں پئی؟ روشنی کیتی ہے سینا والا۔ اچھا، قبر وی بݨنی ہے کہ نہیں بݨنی؟ بݨنی ہے۔ اچھا، قبر جنہیں بݨ ونڄݨے وا روشنی دی ضرورت ہے یا کائنی؟ ہے۔ جیکوں جیکوں ہے، چلو پہلے میں ہتھ کھڑا کرے نا، او وی کرے، آکھے میکوں ہی ضرورت ہے۔ ہائے ہائے، سارے کوں ضرورت ہے، سارے کوں ضرورت ہے نا روشنی دی۔ مہربانی کرو، تیاری کرو۔ قبر۔ اچھا، حضرت مولا مشکل کشا ڄاݨدے وے؟ سݨے نا؟ سݨے نا؟ ہاں؟ اچھا، آپ فرمیندے نے، میں نا ہک رات امن نال، چین نال، سکون نال ستا۔ فرمایا، او کس طرح؟ فرمایا، جدوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ میں ہجرت کریندا پیاں تے اے جیڑھیاں امانتاں پئیاں نے، اے ساریاں کوں سویرے ݙے کے تے ول آ ونڄے، کہ میکوں اے نہ پتہ لڳا کہ اڄ دی رات میری روح قبض نہیں تھی سڳدی۔ کیونکہ میرے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ سویرے اٹھݨے علی، اے امانتاں جیڑھیاں پئیاں نے، اے تقسیم کرنیاں نے، تقسیم کر کے ول